السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو جی؟ دوستو، میں تہاݙا بھرا ملک حمید۔ امید کرینداں کہ سارے دوست احباب ٹھیک ہوسن۔ اللہ پاک سارے دوستاں کوں سلامت رکھے تے اپݨی حفظ و امان وچ رکھے۔ جی دوستو، ساݙے علاقے بکھر دے وچ ہک نواں گینگ وارد تھی ڳئے۔ اس کوں سارے جیڑھے علاقے دے لوگ ہن، ایکوں ہونڈا گینگ سݙیندن۔ ہونڈا گینگ کیوں سݙیندن؟ اس گینگ دے کول 125 موٹر سائیکل ہن ݙو، بندے ہن اے چار۔ کوئی وارداتاں کریندن اے چارے بندے کٹھے آ کے۔ ہݨ جیویں کہ چھتی والے کھوکھے دے کول واردات کیتیاں نے، چار بندے ہن، ݙو موٹر سائیکل تے، ہک بندے کوں مارا ہانے، ہک کوں زخمی وی کیتا ہانے۔ وت ایہے چار بندے داجل دے اورلے پاسوں انہاں واردات کیتی ہے۔ اتھاں وی چار بندے ہن، 7 لکھ روپیہ لٹا نے۔ اڳوں وت ہک ٻئے بندے کوں فائر مار کے اس کوں شہید کیتا نے تے ݙو بنداں کوں زخمی کیتا نے۔ ہݨ 53 والے موڑ دے وچ وی جیڑھا احسان اللہ ناں دا ہک بندہ ہے، اتھاں وی ترے بندے ہن۔ ہݨ گڈولے پھاٹک دے اتے جیڑھی واردات کیتی نے، اتھاں وی اے ترے بندے ہن۔ کل رات، کل رات کے کل شام ویلے، مغرب کول پہلے دیگر کول بعد وچ، اوہ چھتی والا روڈ انہاں گھدا تے ایویں لڳیا۔ سامل موڑ آندا ہے دوستو، ہک ستاوی والے جنگل دے پرلے پاسوں، دائے مراد دے اورلے پاسوں۔ اتھاں ہک بالکل نوجوان چھوہر رانا عمر، جیڑھا گڈولے روڈ تے رہوݨ والا ہے، بیکری دا سامان غریب وچیندا ہے، ویچ کے تے اپݨا گزارا کریندا ہے۔ کل شام توں پہلے ترے بندے 125 دے اتے اوندے اڳوں پھر ڳئے۔ اوندے کول لکھ روپے توں اتے کیش ہے جیڑھا انہاں کھس گھدا ہے۔ کھس کے تے بعد کوٹلے جام والے پاسے نکل ڳئے، ستاوی والے جنگل وچوں تے ایویں کوٹلہ جام والے پاسے اے فرار تھی ڳئے۔ جیڑھے او جنہاں واردات کیتی ہئی کل گڈولا پھاٹک دے اتے، او وی کوٹلہ جام والے پاسے فرار تھئے۔ اے ہݨ جتنیاں وارداتاں تھیندیاں پئین، ایندے وچ ہونڈے دا استعمال تھیندا پئے، 125 دا۔ ترے بندن جیڑھے نقاب پوش ہن۔ چپے چپے تے ساݙی پولیس کھڑوتی ہے۔ میں آپ اس جڑ چھتی چک اچ جیڑھا ٻچہ شہید تھئے مجاہد، اس دا میں فاتحہ ݙیوݨ ڳیاں تے ذیشان کوں پچھݨ ڳیاں، تیمارداری واسطے ڳیاں۔ یقین کرو بھئی، چپے چپے تے پولیس کھڑی ہے۔ پکی نہر تے گݙی کھڑوتی ہئی، ہک چھتی والے کھوکھے دے نال گݙی کھڑوتی ہئی، ہک چھتی چک والے روڈ تے گݙی کھڑی ہے۔ واپسی تے آئے ہیں تاں ہی اے گݙیاں کھڑیاں ہیں۔ ہݨ تھیندا کہ اے گݙیاں تاں کھڑیاں، لیکن اے تلاشی نہیں کریندے۔ ہݨ میں اتھوں ݙو دفعہ ٹپاں، انہاں میکوں نہیں روکا، میری تلاشی نہیں گھدی۔ ہووݨا تاں ایویں چاہیدا بھئی جیڑھا بائیک والا آندا پئے اس کوں روک کے اوندی تلاشی گھنن۔ اے آہدن جیڑھا مشکوک ہوسی اوکوں روکیسوں۔ او وی ٹھیک آہدن کہ ہر بندے کوں روکن تاں ہر بندہ پریشان تھی ویسی، وت واویلا ہوسی، لوک پٹیسی کہ یار بھئی ساکوں پولیس والے تنگ کریندے پئن۔ بہرحال، اے ہک ٹیسٹ کیس ہے ساݙے بالکل نوجوان ڈی پی او عبداللہ لک واسطے۔ اے عبداللہ لک کوں ایویں سمجھو ڈائریکٹ انہاں چیلنج کیتا ہوئے، گورنمنٹ دی رٹ انہاں چیلنج کیتی ہوئی ہے۔ اس ٹائم یقین کرو کہ بکھر دی عوام اپݨے آپ کوں انتہائی، انتہائی غیر محفوظ سمجھیندی پئی ہے۔ کوئی بندہ ہݨ ٻاہر نہیں نکلدا کہ اڳوں وت ہونڈا گینگ ٹکر ویسی تے ہونڈے گینگ والے پیسے کھس گھنسن ساݙے کول۔ کوئی سمجھ نہیں پئی آندی بھئی اے کنوں آندن تے کن تے غائب تھی ویندن۔ ہݨ اقبال حتار دا جیڑھا بیان ہے، اس دے بیان دے مطابق اے میانوالی والی سائیڈ دے ہن۔ تے دوستو، جیڑھا میݙا ذاتی خیال ہے کہ انہاں دا اس ایریے دے وچ کوئی نہ کوئی سہولت کار ضرور ہے۔ جیڑھلے واردات کریندن، ناکہ بندی وی دستی تھیندی ہے، لیکن اے غائب تھی ویندن۔ کیوں غائب تھیندن؟ جو اتھائیں 5-7 کلومیٹر دے ایریے دے وچ انہاں دا کوئی سہولت کار ہے۔ واردات کریندن، دستی اپݨے ٹھکاݨے تے اے پہنچ ویندن۔ اتھاں موٹر سائیکل ہی کھڑایا، سارا نظام اتھاں جیڑھا نہ کیتا۔ اس نزدیک والے ایریے دے وچ جتھاں اے غائب تھی ویندن، ڈی پی او صاحب کوں ساݙی گزارش ہے کہ اتھاں ہک سرچ آپریشن کیتا ونڄے۔ سرچ آپریشن لازمی کیتا ونڄے۔ جیویں ہݨ کوٹلہ جام والی چیک پوسٹ ہے، اتھاں داجر والی چیک پوسٹ تھی ڳئی، یا جتھاں ناکہ لڳا کھڑا ہے، یقین کرو بھئی میں آہداں بھئی انہاں 1 ٹو 5 جیڑھا ہی آندا پیا نا، اوندی تلاشی لازمی کرن، اوکوں روکن، اوکوں ݙسن بابا اے حالات ہن، مہربانی کر کے توں اپݨی تلاشی ݙے۔ جیڑھلے انہاں کوں پتہ ہوسی بھئی اڳوں ناکہ وی ہے تے اڳوں تلاشی وی تھیوݨی ہے، اے وارداتاں نہ کریسن، پتہ ہوسی بھئی اساں پکڑے ویسوں۔ بہرحال ساݙے سائیڈاں توں وی ڈھیر رستے آندن، واردات کرݨ واسطے انہاں کوں ملدن۔ اللہ پاک انہاں کوں غرق کرے، جیڑھے عوام کوں لٹیندے کھڑوتن۔ انہاں دے وچ ذرا احساس کونی، زندگی بھر دی پونجی، جمع پونجی ہے، منٹ وچ لٹ کے لڳے ویندن۔ اگر کوئی مزاحمت کرے تاں اس کوں فائر مار کے اس کوں زندگی توں ہی فارغ کر ݙیندن۔ اتنے ظالم لوگ ہن۔ اس ٹائم سارے بکھر دی نظر جیڑھی ہے نا، او ساݙے ڈی پی او صاحب تے ہے کہ ڈی پی او صاحب کݙݨ انہاں کوں گرفتار کریندن تے کݙݨ انہاں کوں کوئی سزا ملسی۔ بہرحال ساݙی پولیس ہی ماشاءاللہ بڑی کوشش وچ ہے۔ امید کافی ہے کہ جیویں ہݨ سرچ آپریشن تھیندے پئن، ہݨ ہک ڈی پی او صاحب ٻہوں اچھی جیڑھا نا ہک کوشش کیتی ہے کہ انہاں خفیہ پولیس دے بندے وی عام بنداں دے وچ چھوڑے ہوئے، جیڑھے مشکوک لوگاں دے اتے نظر رکھدن۔ حکمت عملی پولیس تبدیل کیتی ہے، امید کافی ہے کہ انشاءاللہ اس دا کوئی رزلٹ لازمی نکلسی۔ انہاں دا مین ٹارگٹ کون ہے؟ انہاں کوں پتہ ہے بھئی کیش کیندے کیندے کول ہوندا ہے۔ جیویں کہ ہݨ پیپسی والی گݙی دے اتے ڈاکہ مارن، انہاں کوں پتہ ہے بھئی پیپسی والاں کول کیش ہے، 2 لکھ روپیہ کھسن ہے۔ داجر دے اورلے پاسوں جیڑھا ڈاکہ مارن ہے، اے وپاری ہن، انہاں کوں پتہ ہے وپاری کول پیسے ہن، 7 لکھ اتھاں کھسن ہے۔ ہݨ اے پٹرول پمپ والے دی پتہ ہئی انہاں کوں بھئی پٹرول پمپ والے کول پیسے ہن، 10 لکھ روپیہ اتھاں وی کھسن ہے۔ تاں اے ہݨ جیڑھی رات واردات کیتی نے، انہاں کوں پتہ ہی ہے سیلمین ہے، ایندے کول ہی کیش ہے، واردات کیتی نے، انہاں کوں پتہ ہے بھئی سیل والے پیسے کیڑھے بندے کول ہو سڳدن، کیش والے بندے کیڑھے ہو سڳدن۔ بہرحال کجھ مخبری دا وی ہے نظام انہاں دا، جیویں کوئی منڈی دے اتے ویندن، کوئی نہ کوئی انہاں دے مخبر منڈیاں دے وچ ودن، جیڑھے کہ مخبری کریندن کہ فلاں بندہ ہے، فلاں موٹر سائیکل تے آندے پئن، اتنا کیش ہے۔ انہاں دے اپݨے مخبر چھوڑے ہوئے ہن منڈیاں دے وچ، انتے انتے جیڑھے مخبری کریندن۔ تے بہرحال اس ٹائم حالات ساݙے بکھر دے ٻہوں زیادہ خراب ہن۔ روزانہ ڈکیتی تھیندی ہے، روزانہ ڈکیتی تھیندی ہے۔ کل ہک دوست آہدا پیا ہے کہ میکوں تاں ایویں لڳدا ہے کہ پورے پنجاب دے جتنے کوئی چور ڈاکو ہن، سارے بکھر وچ آ ڳئے کہ انہاں کوں لٹو۔ اللہ پاک سارے تے رحم کرے دوستو، روزانہ دی واردات ہے۔ اللہ پاک انہاں کوں بے نقاب کرے تے پکڑے ونڄن، کیونکہ ݙو بندے وی اے شہید کیتی کھڑوتن، زخمی وی کیتی کھڑوتن۔ کنہاں کول موٹر سائیکل کھسے نے، کنہاں کول موبائل کھسے نے، کنہاں کول کیش کھسے نے۔ یقین کرو، اے ہونڈا گینگ جیڑھا ہے نا، اے بکھر دے وچ دہشت دی علامت بݨ ڳئے۔ اللہ پاک انہاں کوں غرق کرے۔ تے انشاءاللہ امید کافی ہے کہ عنقریب گرفتار تھی ویسن اور عید کول پہلے پہلے تھیسن، اور انہاں دا انجام انشاءاللہ بہت ہی خطرناک ہوسی تے عبرت والا انجام ہوسی انشاءاللہ انہاں دا۔ جیویں انہاں ٻچاں کوں، جوان ٻچاں کوں شہید کیتا ہے، تاں اے وی قرار واقعی سزا ملسی انہاں کوں۔ انہاں دا وی بچ کونی۔ اللہ پاک دی لاٹھی بڑی بے آواز ہے۔ اللہ پاک لازمی انہاں کوں کتھائیں نہ کتھائیں بے نقاب انشاءاللہ ضرور کریسی، اور اے قانون دے شکنجے دے وچ آسن، اور انہاں کوں آوݨا چاہیدا ہے۔ تے ساݙی عوام کول وی گزارش اے ہے کہ اپݨے اداراں دے نال مونڈھے نال مونڈھا لا کے کھڑوو۔ کوئی اگر تہاکوں کوئی مشکوک بندہ نظر آندا ہے تاں اپݨے اداراں نال تعاون کرو۔ اپݨے اداراں کوں، اپݨے جواناں کوں تنقید دا نشانہ نہ بݨاؤ۔ انہاں دی حوصلہ شکنی نہ کرو، انہاں دی حوصلہ افزائی کرو۔ انہاں کوں احساس ݙیواؤ اپݨے پولیس آلاں کوں کہ اساں تہاݙے نال کھڑے ہیں۔ یقین کرو، اگر تساں نال سٹینڈ گھندے وے نا، سارے پولیس والے جواناں دے حوصلے ودھ ویندے۔ انہاں دے وچ پاور آ ویندی، انہاں کوں پتہ ہوندا ہے بھئی جیڑھا نا عوام وی سارے نال ہے۔ تاں دوستو، برائے مہربانی انہاں کوں تنقید نہ کرو، انہاں دا ساتھ ݙیو۔ کوئی مشکوک بندہ انہاں کوں ݙسو۔ اللہ پاک تہاݙا حامی و ناصر ہووے بھائی جان۔ کل ملسوں انشاءاللہ کہ نویں ویڈیو دے نال۔ کل تک اپݨے بھرا ملک حمید کوں اجازتاں، رب سوہݨے دے حوالے۔ اللہ حافظ۔